دعا برائے حجت خدا، اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجہم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مالک اللہ، ایں مجلس عزا کوں منظور و مقبول فرما۔ بانیان مجلس دا اے خرچ اخراجات، نوکری، پاک سائݨ قبول فرما۔ 12ویں سرکار دا جل ظہور فرما۔ مریے حسین حسین کر کے، اٹھیویے علی علی کر۔ ہک دفعہ پوری دنیا تے قرآن پاک دی شاہی ہووے اور زہرا دے پتر دی بادشاہی ہووے۔ علی ولی اللہ پڑھݨ والے دی محافظت فرما، بیماراں نوں صحت کاملہ عطا فرما، جنہاں دے رزق کمی ہے مولا رزق وچ برکت فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا علی۔ صلوات پڑھو سارے سرکار۔ مائک دی آواز بولو، مائک دی۔ اپݨے گناہاں دے کفارے واسطے وی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ اپݨے رزق حلال دے واسطے وی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. صلوات۔ والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صاحب التاج والمعراج والبراق والعلم. جسماه منور مقدس مرفوع منقوش اللوح والقلم أحمد المصطفى وآله الطيبين الطاهرين المعصومين على وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب أمير المؤمنين. صلوات۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد وقول الحق، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تقنطوا من رحمة الله وأنه لا يخرج ذنوبا جميعا۔ بلند تر صلوات۔ برادران ایمانی، ہک آیۂ مبارکہ تہاݙے، او بسم اللہ، سامݨے بیان کیتا ہے۔ اڄ دی مجلس دا آغاز، مجلس دا تعارف اس جملے توں شروع کرݨا چاہنداں کہ نماز توں پہلے وضو واجب ہے۔ نعرے تساں بڑے لائی ٻیٹھے ہو، تھکے ٻیٹھے ہو، تہانوں چھٹی ہے۔ اتنے تک نماز نہیں ہوندی جتنے تک وضو نہ ہووے۔ جیویں نماز توں پہلے وضو واجب ہے، ایویں ہر طرح دی عبادت دی قبولیت توں پہلے ولایت علی واجب ہے۔ بڑی مہربانی، بہت بہت شکریہ۔ ہر عبادات دی، میں چھڑی نماز دی ڳالھ نہیں کیتی، بلکہ ہر عبادات دی قبولیت توں پہلے ولایت علی واجب ہے۔ او ٻچے، آرام کرو، اے پتر، او میݙے ݙیکھو، میݙے سݨو، بندے دے ٻچے بݨو۔ جیڑھے لوگ آہدن بھئی علی جزو اذان نہیں، اے جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، گھٹے مٹے ٻیٹھے ہو، یا کوئی پسندیدہ ذاکر عالم تے حال دھوائی کردے ہو، بندے آہدن بھئی علی جزو اذان نہیں۔ اور میں بھی دعوے نال آہداں کہ علی جزو اذان نہیں۔ تے جیڑھے لوگ آہدن علی جزو اذان ہے، چونکہ علی جزو اذان نہیں بلکہ اذان جزو علی ہے۔ سمجھ آئی ہے؟ بلکہ اذان جزو علی ہے۔ اذان کوئی نہ ہائی پر علی ہا۔ نماز کوئی نہ ہائی پر علی ہا۔ حج کوئی نہ ہائی پر علی ہا۔ لوح کوئی نہ ہا پر علی ہا۔ قلم کوئی نہ ہا پر علی ہا۔ چاند کوئی نہ ہا پر علی ہا، سورج کوئی نہ ہا پر علی ہا۔ اے بڑے بڑے پہاڑ جیڑھے کالے تہاݙے نال کھڑن، اے کوئی نہ ہائن پر علی ہا۔ اے ریت دے ٹٻے کوئی نہ ہائن پر علی ہا۔ جبریل کوئی نہ ہا پر علی ہا۔ آدم کوئی نہ ہا پر علی ہا۔ ایہو سوال 10 درجاں دے سلیمان علی توں پچھیا، یا علی جݙاں ہائی کائی شے نہ، او کتھاں رہندا، تساں کتھاں رہندے ہائے؟ علی فرمیندے، سلیمان، وہ ہمارے دل میں رہتا تھا، ہم ان کے دل میں رہتے تھے۔ شکر ہے جو ٻول پئے ہو۔ میں تاں اڳے ہݨ خانہ پوری کروں تے شاہد صاحب تے مستان صاحب مولا دے ذاکر آ ڳئے، بھئی انہاں کوں منبر حوالے کروں۔ تساں پہلے جملے تے چنڳا سݨ گھدا ہے، ہݨ دل بݨدے کجھ نہ کجھ پڑھوں۔ کوئی شے نہ ہائی پر علی ہا۔ اے نماز جنت نہیں جیڑھے کاوڑے ٻیٹھے ہو۔ اے نماز تے غرور نہ کیتا کر، نماز فرض ہے، پڑھ۔ حج واجب ہے، کر۔ ݙاڑھی واجب ہے، رکھ۔ دھی بھیݨ جوان ہے، فرض ہے، اٹھا۔ نہ اٹھیسیں تے یزید دا پیروکار بݨسیں، جیڑھا بھوئیں دا قلعہ پچیندا ہے۔ دھی دا سر چٹا تھی ڳئے، بھوئیں دا قلعہ پچائی ٻیٹھا ہے۔ نکاح نہیں کردا، ایسے بندے تے پہلے اللہ لعنت کریندے، وت علی لعنت کردا ہے۔ شراب دا پیالہ پی کے علی دا ناں نہ چائیں۔ ہک ٻئے دھر نہ ویکھو، جے کوئی تقریر چنڳی نہیں، ٻاہروں نکل ونڄو۔ میݙی ذاکری تیݙے سݨݨ دے محتاج نہیں۔ بھنگ دا پیالہ پی کے متاں علی دا ناں چائیں، جہنم لڳا ویسیں۔ اے تیݙا بھنگی تے چرسی مذہب نہیں، اس مذہب نوں چݨݨ آلا بے عیب، چݨیوݨ آلے بے عیب۔ جنہاں وچ شرک نہیں، جنہاں وچ جہالت نہیں، جیڑھے کل ایمان، جیڑھے وارث شریعت، جنہاں تے اللہ صلوات بھیجی ہے۔ صلوات آلا گھرانہ علی دا ہے، باقی کوئی راضی اللہ ہے، کوئی کرامت اللہ ہے۔ آل محمد دا دروازہ جیڑھا ہے صلوات آلا ہے، علی توں گھن کے 12ویں سرکار تک۔ سمجھ آئی ہے؟ کوئی شے نہ آئی۔ میں پاک منبر تے کھڑ کے پیا آہداں۔ اے بابے ہوݨے ٻیٹھے ہن، جیڑھا آل محمد نوں سوچدا ہے، او مولوی بݨدا ہے، جیڑھا آل محمد دے نقش قدم تے چلدا ہے، او قلندر بݨدا ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ میں آکھے نماز جنت نہیں۔ لمبی ݙاڑھی ہے جنت نہیں۔ توں ثابت چا کر، میں 50 لکھ روپے دی کار دیاں چابیاں اتھائیں منبر تے ݙینداں۔ ہس نہیں، کوئی دلیل ہی تے پیش کر۔ نماز فرض ہے، پڑھ، ݙاڑھی واجب ہے، رکھ، پردہ واجب ہے، کر۔ جنت کوئی نہیں۔ جنت کتھاں اللہ رکھی ہے؟ نخرے پہ داد دینے والی قوم۔ جنت جو اللہ بݨائی ہے تے رکھی کتھاں ہے؟ اللہ نوں پتہ بندے نماز دی آڑ، روزے دی آڑ، حج دی آڑ، زکوٰۃ دی آڑ، ݙاڑھی دی آڑ، پردے دی آڑ لیسن۔ اللہ کالے آلیو قانون پاس کیتا ہے، جس جس بندے دے دل وچ علی دی ولا ہوسی، اوندی نماز ہی قبول، اوندا روزہ ہی قبول، اوندی حج ہی قبول۔ دشمنی علی آلی نماز پڑھیں، تیکوں جنت لائے ویسی؟ بھلا اس نماز دا کے فائدہ جئیں زہرا کوں خالی ولائے؟ اس نماز دا کے فائدہ جئیں علی نوں مصلے تے ماریا ہے؟ اس نماز دا کے فائدہ جئیں حسن نوں زہر ݙتی ہے، جئیں جنازے تیر وڳائن؟ کوئی فائدہ نہیں۔ کوئی ہے قبلہ؟ کوئی فائدہ نہیں۔ آل مرتضیٰ میرا کزن ہے، جیڑھا پڑھ ڳئے، میرے مامے دا بیٹا ہے۔ ہوئے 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 ہوئے۔ میں پیا آہداں جیڑھی گولی مارݨی میکوں مار، بھاویں سنی ہے تے بھاویں شیعہ ہے۔ میݙو ݙیکھ اوئے، میݙو ݙیکھ، میݙو ݙیکھ۔ علی دی ولایت، اے میں غلاف اچ ہتھ پاتی کھڑا۔ ایں توں وݙی قسم ہی کوئی نہیں۔ میں جھوٹ ماراں، میݙی زبان اتھائیں بند ہووے۔ علی دی ولایت اللہ اتنا لازمی ضروری کیتی ہے، نہ علی دی اماں نوں معافی ہے، نہ علی دے بابے نوں معافی ہے۔ نعرہ جتھاں مارݨا ہوندے تاں مریندے نہیں وے، جتھاں بے تکا مریندے ہو۔ ولایت کوئی اتنا تے ضروری ہے جو علی دے ابے اماں کوں اللہ معافی نہیں ݙتی۔ قبر اچ کیڑھے سوال ہوسن؟ ݙرو شرو نہ، جنت ہے علی دی ولا رکھݨ آلے واسطے۔ اور تاں تہاݙے نعرے بند ہو ڳئے۔ اگر بندہ علی ولی اللہ رکھدا ہے، آل محمد نال پیار کردا ہے، مومن کوں یا علی مدد آہدا ہے، درود پڑھدا ہے، علی آہدے اساں چار حج دا ثواب اوندے نامۂ اعمال اچ لکھ ݙیندے ہیں۔ اے تاں میں مومن دا شان ݙسے۔ عزادار جیڑھے ٻیٹھے ہو، تساں ٻیٹھے ہو۔ اور ٻئی ڳالھ سݨ گھنو، تہاݙی پریشانی دور کراں۔ قیامت والے ݙیہاڑے ہک عزادار ولایت علی رکھݨ والا 10,000 مولانا گناہگار بندے کوں جنت اچ گھن ویسی، علی دی ولا دا صدقہ۔ پہلے او جیڑھا بندہ آخری ٻیٹھا ہے سپیکر نال، اوں کول گھن کے تے ملک شاہد تک۔ چلو، اوں آخری بندے تک میرا اوں بندے دی نعلین جتی کوں سلام ہے، جیندا 12واں امام ہے۔ ٹھیک ہے، 12واں ڄاݨدے ہو، جیندی اساں رعیت ہیں، جئیں تہاݙے ساݙے نماز روزے دی تصدیق کرنی ہے۔ علی اپݨے زمانے دے شیعاں دی، امام حسین اپݨے زمانے دے شیعاں دی، مولا سجاد اپݨے زمانے دے شیعاں دی، رضا اپݨے زمانے دے شیعاں دی، تہاݙی ساݙی نماز روزے دی تصدیق 12واں کریسی۔ ایں اونویں نماز پڑھی ہے جیویں اساں 14 پڑھی ہے۔ اچا ہتھ کر کے۔ پر کوئی پڑھے سہی تاں۔ 12واں تاں تصدیق تاں کریسی جے کوئی پڑھے تاں، اعمال نامے چ ہووے تاں۔ توجہ کریائے۔ اس بندے دی نعلین جتی کوں سلام ہے جیندا 12واں امام ہے۔ نوجوانو، 12ویں دی کوشش کرو، 24 گھنٹے رات دن۔ میݙو ݙیکھ مستان، میݙو ݙیکھ۔ کیا ݙیہدیں؟ اے اوسن تاں میں پڑھساں، نہ آئیاں ول میں پڑھنا ہے۔ توں میݙو ݙیکھ۔ اے تساں کمزور ہو جو مجمع ہووے تے نہ ہووے تے گھبرا ویندے ہو۔ اے سارے ٹر ونڄن، میں گھنٹہ پورا پڑھنا ہے۔ میݙی ذاکری کوئی نہ ہے تے سݨݨ دی محتاج ہے۔ ذاکر ٹھیک ہووے، بردبار ہووے، پیرے دا مضبوط ہووے، کجھ ہی نہیں ہوندا۔ میݙو ݙیکھ۔ 12ویں کوں یاد کرو، جتھاں علی علیہ الصلوۃ والسلام دے فضائل پڑھے ونڄن، اتھاں 12ویں حجۃ العصر دا تعارف کراؤ، اے 12واں ہے کون؟ آسی کݙݨ؟ ایندے آوݨ نال فائدہ کے ہووݨا ہے؟ امام حسین دے قاتلاں توں بدلے 12ویں لیوݨے ہن۔ جئیں زہرا کوں خالی ولائے اوندے گریبان اچ 12ویں ہتھ پاوݨا ہے۔ جئیں علی کوں مصلے تے ماریا ہے تلوار مار کے، اوندا گریبان ہی 12ویں نپݨا ہے۔ 12واں پچھسی، میرے ݙاݙے علی دا کیڑھا جرم آ جو تائیں مصلے تے ماریا ہے؟ سݨدے ٻیٹھے ہو؟ توجہ۔ میں ہک جملہ ݙینداں، او پچھوں ݙو مومن بڑے چنڳے ٻیٹھن جیڑھے شودے نعرے مریندن، اللہ زندگی کرنے۔ جیندے پچھوں چار نبی نماز پڑھن، اوکوں قائم حجت آہدن۔ جݙاں 12ویں دے چہرے تے دید پئی ہے نا خضر نبی دی، ایویں جلدی دے نال اے اکھیں تے ہتھ ݙے کے خضر اکھیں بند چا کیتن۔ اے جیویں شاہد ملک صاحب ٻیٹھے، ایندے پاسے نال خضر نبی کھڑا ہا، عیسیٰ نبی۔ مولانا، اے جملہ تساں سݨائے، باقی مجمع دا میں ٹھیکہ نہیں چاتا۔ عیسیٰ آہدے، آ خضر، اکھیں بھال، میں مریم دا پتر کوئی ڳل کرداں۔ خضر آہدے، کیویں اکھیں بھالاں، جنہاں اکھاں وچ بتول دے پتر دی تصویر بݨ ڳئی ہووے۔ جنہاں اکھاں اچ بتول دے پتر دی تصویر بݨ ڳئی ہووے، او اکھیں میں کیویں کھولاں؟ آ جا، ٹھیک ہے، کیا ہے؟ کیویں کھولاں اکھیں، جنہاں اکھاں اچ بتول دے پتر دی تصویر بݨ ڳئی ہووے؟ 10 درجیاں آلے سلمان فارسی علی دے پیر نپ کے پچھا ہے۔ میݙے ضلع ڈیرے غازی خان دا حیا والا مجمع، غیور مجمع۔ آہدے، یا علی، جݙاں تیݙا 12واں ٻچڑا آسی تے جنہاں مومناں نہیں ݙٹھا، انہاں نوں کیا پتہ لڳسی جو 12واں آ ڳئے؟ حضرت فرمیندن، سلمان، جݙاں میݙا 12واں آسی، توں ویکھسیں، ٹردا آسی، انج نہ آکھسیں جو 12واں آ ڳئے، لوگاں نوں اشارہ کر کے آکھسیں، اے علی ابن ابی طالب آ ڳیا ہے۔ شاباش۔ اے تاں کل ایمان آ ڳئے، وارث شریعت آ ڳئے، نبیاں دا ناصر آ ڳئے، حلال مشکلات علی آ ڳئے۔ پھر فرمیندن، جݙاں میݙا 12واں منبر تے ٻاہسی، سݨدے بیٹھے ہو؟ میݙا 12واں منبر تے ٻاہسی، لوگ آکھسن، محمد آ ڳئے۔ جݙاں میݙا 12واں تلوار چلیسی، لوگ آکھسن، مولا علی آ ڳئے۔ ٻہوں تھک ڳئے ہو۔ میݙا مولا فرمیندے، جݙاں صفحۂ ولایت تے آسی، لوگ آکھسن، مولا حسن آ ڳئے۔ جݙاں سخاوت دی کرسی تے ٻاہسی، بابا جی، لوگ آکھسن، مولا حسین آ ڳئے۔ جݙاں اپݨے سجدے کوں حالت رکوع یا سجود اچ ودھیسی، لوگ آکھسن، سید الساجدین آ ڳئے۔ جݙاں فقہ تے بحث کریسی، لوگ آکھسن، جعفر صادق آ ڳئے۔ جݙاں رکوع اچ سجدہ ودھیسی، لوگ آکھسن، موسیٰ کاظم آ ڳئے۔ ہݨ جیندے رزق دی کمی ہے، جھولی اچ دعا رکھ۔ فرمیندے، جݙاں لوگاں وچ رزق تقسیم کریسی، لوگ آکھسن، مولا رضا آ ڳئے۔ شاباش۔ کون آ ڳئے؟ مولا رضا آ ڳئے۔ جݙاں مصلیٰ تقویت تے ٻاہسی، لوگ آکھسن، مولا تقی آ ڳئے۔ جݙاں مصلیٰ نفاست تے ٻاہسی، لوگ آکھسن، مولا نقی آ ڳئے۔ جݙاں مسند امامت تے ٻاہسی، لوگ آکھسن، حسن عسکری آ ڳئے۔ فرمیندن، سلمان، جݙاں اساں 11 کٹھے تھیسائیں، پھر میݙے مہدی دی تصویر بݨ ویسی۔ شاباش۔ ہاں جی، ہک جملہ ہور سݨ لو۔ پنجویں امام کولوں کہیں پچھے، ہائے مولا، اے کوئی ہک ادھ فضائل مہدی دا تے پڑھو چا۔ ہک ادھ فضائل مہدی دا پڑھو، مہدی دا۔ مومن کہیں آکھے، سائیں، تہاݙے پنجویں امام باقر کوں، مولا، ہک مہدی دا فضائل تے پڑھ پتر دا۔ اے میݙے ہتھ تسبیح زہرا، میں نہ خوشامدی ذاکر ہاں تے نہ میں ٹوٹا آلا۔ اپݨی ذاکری اپݨے سینے تے کرینداں۔ امام فرمائے، میݙی کیا جرات ہے جو میں 12ویں دے فضائل پڑھاں؟ کجھ ٻیٹھے، شہر دا بندہ، کوئی پاݨی دا جگ تاں منگاؤ۔ ابا اٹھے پیو میݙا پتر، میݙے ݙکھائے۔ اوئے اوں آکھے، مولا کمال تھی ڳئے، تساں باپ ہو، او بیٹا ہے، تساں کوئی فضائل پڑھو، ہک فضائل تے پڑھو چا۔ امام فرمائے، جے سݨدے تے وت سݨ سمجھ۔ کیا؟ قصۂ اصحاب۔ مدت تھی ڳئی ہے، زندگی گزر ڳئی ہے، تہاݙی چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، سݨدے سݨدے قصۂ اصحاب اوہا چادر تطہیر ہے، جیندے تلے پنج آئے آئے۔ ہیں؟ پنج، پنج کیڑھے؟ او جو تہانوں پتہ ہے۔ فرمائے، انہاں پنجاں توں سوا او جیڑھے چادر تطہیر اچ آئے ہن، انہاں توں سوا پوری کائنات توں میݙا مہدی افضل ہے۔ شاباش۔ مہدی میݙا افضل ہے۔ بلکہ امام فرمایا کہ ہک فضیلت میݙے مہدی پتر دی اساں توں وی ودھ ہے، میݙے ݙاݙے علی کولوں وی ودھ ہے۔ ڳالھ فضیلت دی ہے۔ بندے آکھیا اوں ویلے بھئی علی کولوں وی ودھا چھوڑے نے ڄݨے مہدی کوں۔ بابا ڳالھ ہے، ڳالھ ودھاوݨ دی نہیں، ڳالھ ہک فضیلت دی ہے، فضیلت دی۔ ایندا میں ثبوت ݙیندا تہاکوں، جامع مسجد سامݨے علی، محمد دی جھولی اچ حسین ٻیٹھا ہے۔ خیر ہے پتر، ٻیٹھ۔ کون ٻیٹھے جھولی اچ؟ اکے میرے خیال ہے ختم ہو ڳئے ہو۔ جھولی اچ حسین ٻیٹھا ہے، سامݨے علی ٻیٹھا ہے، محمد پیا آہدے، یا علی، چار فضیلتاں جیڑھیاں تائیں علی وچ اللہ رکھین، او میں محمد اچ ہی کوئی نہیں۔ اے بابا، تہاݙے ایں پاسے آلے میݙے عزادار مرشد حسین پاک دے، تہاݙا علی نال کوئی کمپرومائز نہیں۔ قبر اچ علی دا نعرہ کم ݙیسے وے۔ تہاکوں آں۔ سݨدے ٻیٹھے ہو؟ چار فضیلتاں جیڑھیاں تائیں علی اچ ہن، او میں محمد اچ ہی نہیں۔ میݙو لکھا ہے، ہݨ میں گھنٹہ، 1 گھنٹہ 20 منٹ پڑھݨا ہے۔ ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ میݙو ݙیکھ۔ اوں آکھے، سائیں، میں نوکر غلام، توں سردار، اے کیویں؟ نبی پاک فرمایا، سرداری اپݨی جھا تے، جیڑھیاں چار فضیلتاں تائیں علی وچ ہن، او میں محمد وچ کوئی نہیں۔ اوں آکھے، مولا ذرا شرح کرو۔ حضرت فرمایا، سݨ، میں ݙیکھساں کیڑھا کیڑھا بندہ آل محمد دے فضائل نال منافق ہے تے کیڑھا مخلص ہے۔ ہݨ تیݙی منافقت دا ہی تے اصل پوݨے دا ہی تئیں پتہ لڳسی۔ نبی پیا آہدے، یا علی، تیݙی پہلی صفت اے ہے، کائنات اچ تیݙے سوہرے جیہاں کہیں دا سوہرا کوئی نہیں۔ سݨدا ٻیٹھا ہے۔ تیݙے سوہرے جیہاں کہیں دا سوہرا نہیں۔ یا علی، تیݙی ݙوجھی فضیلت اے ہے، تیݙے پتراں جیہے کہیں دے پتر نہیں۔ شاہ جی سݨدے ٻیٹھے ہو؟ یا علی، تیݙی چوتھی فضیلت اے ہے، ٹھیک ہے، خدیجہ زہرا دی ماں ہے، تیݙی زوجہ جیہی کہیں نبی دی زوجہ نہیں۔ ہݨ تاں حق ادا کر ݙتے وے۔ یا علی، توں چار فضیلتاں دا کلہا مالک ہیں۔ یا علی، تیݙا ثانی کوئی نہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، جھوٹے تے خدا دی لعنت، جیڑھا منبر تے جھوٹ مارے، اوندا پیو کوئی نہیں۔ اس توں وݙی قسم تے بھائی کوئی نہیں۔ جیڑھے اچا ہتھ کر کے، اچا ہتھ کر کے سارے۔ جیڑھے آکھے، یا علی، تیݙے چار فضیلتاں دا مالک کوئی نہیں، کلہا مالک ہے۔ کالے دے میݙے وطن دے سردار ٻیٹھے ہو، قرآن دی قسم ہے، حسین نانے دی جھولی چھوڑی ہے۔ نانے دی جھولی چھوڑ کے قدماں تے ہتھ لا کے آہدے، نانا، انج نہ آکھ، انج نہ آکھ، ہک فضیلت جیڑھی میں حسین دی ہے، او نانے محمد کولوں ہی ودھ ہے، بابے کولوں ہی ودھ ہے۔ میں ݙیکھو یار، کیا ڳالھ ہے، کیا ہے؟ کوئی ڳالھ ہے تاں میکوں ݙسو۔ بابا، کوئی ڳالھ ہے تاں میکوں ݙس، میݙا ویر سوہݨا۔ پتر جیونی، اے کنے وچ کر کر کرݨی، اے چنڳی نہیں ہوندی، جیڑھی ڳالھ ہے اٹھی کے کر، اٹھی کے۔ توجہ! ہک فضیلت میری بابے علی توں ودھ ہے۔ محمد متھا چمے، فرمیندے، تیݙی حسین کیڑھی فضیلت ہے؟ ایں جملے تے منافق، بخیل، جیکوں علی نہیں پچدا، او نہ ٻولیسی۔ اچھا، ایہو سوال زہری کیتا پنجویں امام تے، مولا، منافق تے بخیل کون ہے؟ اے میݙا تسبیح تے ہتھ ہے۔ نبی پاک فرمایا، پنجویں امام فرمایا، زہری منافق تے بخیل او ہے جیکوں میرے ݙاݙے علی دے فضائل پچدے نہیں۔ تیݙے ٻچڑے جیون، تیݙیاں نسلاں آباد رہن۔ توجہ۔ ہاں، محمد آہدے تیݙی کیڑھی فضیلت ہے؟ حسین آہدے نانا میݙی پہلی فضیلت ہے، نذر اللہ تے نیاز حسین میݙو ݙکھائے، مکاݨی آندے پئن، مومن آندے پئن۔ نانا میݙی پہلی فضیلت ہے، نانا میݙے نانے جیہاں میݙے بابے دا نانا کوئی نہیں۔ ہݨ میں تہاکوں آکھساں زندہ باد، اے جیڑھے ٻلیندے پئے ہو۔ نانا میݙی ݙوجھی فضیلت میݙے بابے علی کولوں پچھ، جیویں میݙا بھرا حسن ہے، ایویں میݙے بابے دے بھرا ہن؟ نانا، ایویں میݙی ماء جی ماء ہے، جیویں میݙی ماء ہے، ایویں میݙے بابے دی ماء ہے؟ نانا، میݙی چوتھی فضیلت اے ہے ملنگو، حسین آہدے اگر میݙا بابا علی نماز ہے تے نیت میݙی ماء زہرا ہے۔ تساں تے مجلس بݨا ݙتی ہے جنت۔ علی علی۔ یا علی۔ پتر جی، پتر جی۔ اے تیݙا مجمع ہی وسدا رہے، اللہ بھاویں تا قیامت تائیں کالے دا شہر وسدا رہے۔ عزادار ساݙیاں بھیݨیں ماویں دے پردے سلامت ہوون۔ ہیں؟ اے ٻاہر دا ناں سݨ کے چوکھا ٻلیندے ہو۔ وطن دا اٹھ ہے، تہاݙا منہ ہی گھٹیج ویندے، تہاݙے چہرے ہی وڳڑ ویندن۔ اے جیڑھے مرسو، لندن آلا بندہ تہاکوں مونڈھا ݙیسی؟ آ جھلی قوم۔ ٻولو ذکر اچ، ریاکاری نہ کرو۔ ریاکار بندہ کتے دا ٻچہ ہوندا ہے، اوندی بخشش ہی نہیں ہوندی۔ کیونکہ مذہب تیݙا پاک ہے، علی متقیاں دا امام ہے، بے غیرت بندے دا علی امام نہیں۔ میݙے ݙیکھ، تہاݙا بہت بڑا مقام ہے عزادار دا۔ میں قرآن تے لکھ ݙیندا چا وا مسیت وچوں۔ پتر جی۔ ایک بندہ ڳیا نبی کولو، یا نبی اللہ، اگر علی نہ ہوتا تو میں ہلاک ہو جاتا۔ شاہ جی ذرا اڳوں آ ٻہہ، اڳوں آ ٻہہ، اڄ میݙا پڑھݨ تے دل بݨ ڳئے۔ یا علی، اگر، نبی کوں پیا آہدے ہک صحابی، اگر علی نہ ہوتا تو میں ہلاک ہو جاتا۔ اے میݙے بھرا ٻیٹھن، ٹھنگاݨی آئے ٻیٹھن، سارے آئے ٻیٹھن، میݙے پراݨے یار ہن۔ اے کوئی ایݙی وݙی فضیلت نہیں علی واسطے جو علی نہ ہوتا تو میں ہلاک ہو جاتا۔ علامہ قلب عباس لکھنوی والا لکھیندے، اے نہ آکھیا کرو اگر علی نہ ہوتا تو میں ہلاک ہو جاتا، اے سوچا کرو اگر علی نہ ہوتا تو آدم کا کیا بنتا۔ اچا ہتھ کر کے آکھو یا علی۔ شاباش۔ و تیݙی زندگی ہووے پتر جیونی۔ توجہ۔ چار گداگر علی پاک دے دروازے دے، لائسنس دار سید کالے دا، ولایت نال جیڑھے پیار رکھدے ہن، میݙی ذاکری سݨو۔ چار گداگر علی دے دروازے دے ایسے گزرن جیڑھے کہیں دی سمجھ اچ نہیں آندے۔ نعرہ تائیں لاوݨے گداگر پہلے دا میں ناں چاہنا۔ اللہ کیتے شکر ہے توں ہی آ ڳئی، پچھوں ہک ٻیا ہی ٻیٹھے مولا دا ناں جپݨ آلا۔ پہلے گداگر دا ناں ہے میثم تمار۔ اچھا، میثم تیمار کون ہے؟ فاروق لغاری ہے؟ امجد کھوسہ ہے؟ ذوالفقار خان ہے؟ معاشی حالت ݙیکھو تاں بالکل کمزور ہے، ظاہراً ظاہراً غریب گھر دا بندہ ہے، تݙی تے ٻہہ کے کوفے دے بازار پنڈ ویچدا ہے۔ بلوچا، علی خود ٹر کے ویندا ہے، میثم ٻیٹھے ٻیٹھے تھک ڳئے، ونڄ روٹی کھا آ، تیݙی جھا تے علی کھجوراں ویچدا ہے۔ تیݙی جھا تے علی ٻہہ کے کھجوراں ویچدا ہے۔ ہاں؟ مجلس جنت بݨ ڳئی ہے۔ نکے ٻال ہی ہن، اللہ کیتے ٻول پئے، سوہݨے سوہݨے ٻال۔ اچھا چلو، ہک جملہ ٻیا ہی ݙیوں چا، ذاکر مولا تے ٻیٹھن سڄے کھٻے۔ اے جتھاں مستان ٻیٹھے، اتھاں ٻیٹھے میثم۔ جتھاں شاہد سانگھی ٻیٹھا ہے، اتھاں ٻیٹھے علی۔ علی میثم دا چہرہ ݙٹھا ہے، ہس پئے۔ میثم آہدے، یا علی، ہسدا کیوں ہے؟ علی آہدے، مبارک ہووی، دنیا خواہش کردی ہے اساں علی نال پیار کروں، علی خواہش کریندے میں میثم نال پیار کراں۔ تہاݙی حیات۔ ایݙے حوصلے استقلال دا پہاڑ ہے میثم تیمار۔ اے وݙے وݙے پہاڑیں نال کلہا لڑے۔ ہک ݙیہاڑے ابن زیاد، منبر حسین دی قسم ہے، ایں ابن زیاد ایندے ہتھ پیر ٻدھا کے کھجی دے درخت نال اینکوں سولی تے پھاسی واسطے لٹکا کھڑا ہے۔ آپ کرسی تے چڑھ ٻیٹھا ہے، تاش ہی کھیݙدا ٻیٹھا ہے، شراب ہی پیندا ٻیٹھا ہے، طنزیہ آہدا ٻیٹھا ہے، میثم، اڄ علی دی محبت دا مزہ چکھیا ای؟ چکھیا ای؟ ہݨ اڳلا جملہ سݨسو، ٻولیسو سارے، وعدہ ہے تہاݙا۔ مزہ چکھیا ای؟ ایویں کروٹ بدل کے آہدے، کتا زبان بند کر، جیویں اڄ مزہ آئے پہلے کدی نہیں آیا۔ سولی تے چڑھ کے علی علی کرݨا، اے عشق ہے، فضیلت نہیں۔ اچھا بھلا فضیلت کیکوں آہدن؟ میݙے ݙیکھو۔ ابا گھڑی نہ ݙیکھو، اے پتر میݙے ݙیکھو، میݙے ویر، میݙے ݙیکھ۔ اے تساں شکر کرو جو اساں آئے کھڑے ہیں، اے طاہر نال ساݙی یاری ہے۔ اڄ میں چھی مجلساں پڑھݨے۔ تساں کیا سمجھے ہو، گھڑیاں ݙیہدے ہو؟ تھکا ٻیٹھے، ٻاہروں تشریف لائے ونڄ، حسین تیݙا ٻہݨ دا محتاج ہے۔ تساں جو سارے کوئی نہ، میں پڑھ نہیں کیتا۔ ذاکر دا ہک انداز ہوندے، بیان ہوندے، محنت ہوندی ہے۔ میݙے ݙیکھ، آپ نہ ٹرنائل بݨے کرو۔ مولا دے ذکر دی قدر کرو، امام حسین دے ذاکراں دی عزت کرو، احترام کرو، ایندے وچ جنت ہے۔ علی کیݙی وݙی ہستی ہے، میثم آوے ہا تاں علی اٹھی کھڑدا۔ اٹھݨا تے میثم کوں چاہیدا، لیکن اوندی وجہ ہے جو ڈھڈھوں علی نال پیار کریندا ہا۔ اڄ کل دے سائنسدان ہوا دا رخ ݙیہدن، بھئی فلانے مقام تے کالے، فلانے شہر رامن اچ بارش تھیسی۔ لیکن اے نہیں آہدے جو فلانے مقام تے فلانا بندہ مر ویسی۔ تہاݙی سوہݨی توجہ دی قسم، علی دے دروازے دا ہک نوکر ہے، ناں میثم تیمار ہے، جیڑھا ہوا دا رخ ݙیکھ کے ݙسیندے، فلانے مقام تے فلانا بندہ مر ڳئے۔ بندہ مر ڳئے۔ دریائے کوفہ تے آئن، ٻیڑی تے چڑھین۔ جناب عبداللہ مالک بن اشتر، ایویں ملاح ارادہ کیتے میں ٻیڑی ٹوراں، میثم ہوا دا ایویں رخ ݙٹھا ہے۔ رخ ݙیکھ کے کالے چولے والا جوان، مولا زندگی کری، اے عبداللہ دے پاسے مالک اشتر کوں آہدے ٻیڑی توں لہہ آ، میں ہوا دا رخ ݙٹھا ہے، شام اچ ابو سفیان دا پتر معاویہ مر ڳئے۔ اوں آکھے، تیکوں کیویں پتہ لڳا ہے؟ ہوا دا رخ ݙٹھا ہی؟ اوں آکھے، نہیں۔ اوں آکھے، تاں پتہ کیویں لڳا ہے؟ ہاں ہی ٹھر ونڄے تہاݙا جنت ہی واجب۔ اوں آکھے بھائی علی دے دروازے تے جھکݨ دے اگر اتنا فائدے نہ ملن تے پھر علی علی کرݨ دا کیڑھا فائدہ ہے؟ بقایا ݙو علی۔ اوندے بعد مصائب دا جملہ۔ ݙوجھا گداگر کون ہے؟ جنگ صفین توں پہلے، اچھا، جئیں ٻدھ آلے ݙیہاڑے جمعہ پڑھایا، اوکوں ڄاݨدے ہو؟ ہیں؟ نہیں پئے ڄاݨدے؟ میں ݙکھا۔ اے ہݨ ذرا اے جملہ میں پڑھدا پیاں، سارے دے ہتھ ہی اٹھی ویسن، نعرہ ہی وݙا مریسو امام کوٹ دی چھت دی طرح۔ جنگ صفین توں پہلے معاویہ علی کوں خط لکھے، یا علی، میݙی 2 لکھ فوج ہے، میݙے نال لڑسیں کیویں؟ علی فرمیندے، بکواس بند کر، تیݙی 2 لکھ فوج میݙے غلام قمبر دی جتی دے برابر نہیں۔ اللہ بھاویں وسدے رہو۔ مولا حسین کرے تہاݙا علاقہ، تہاݙا وسیب وسدا رہے۔ سارے وطن دے سردار ٻیٹھے ہو، سارے چھوٹے وݙے۔ ݙوجھا گداگر کون ہے؟ ٻچے، اوئے پتر، آرام کر کے ٻہو۔ ݙوجھا گداگر ہے حذیفہ بن یمان، ابن یمان توں مشہور ہے۔ اے کتھاں حق تے ٻولے؟ اے جݙاں ظاہراً علی کوں کوفہ دی شاہی ملی ہے، ہر کہیں کالے دے مومناؤ، علی مولا کوں مبارکبادی ݙتی ہے کوفہ دی شاہی دی، ہک جناب عبداللہ نہیں ݙتی، صحابی ہے۔ ایندے دروازے تے آئے عبداللہ، حذیفہ جی اٹھی، علی کوں مبارکبادی ݙے۔ بے نیازی نال آہدے، تیکوں اڄ پتہ لڳے جو علی کوں شاہی مل ڳئی ہے؟ آئے او تہاݙی سوہݨی چپ دی قسم۔ ونڄ کوفے دے بازار اچ اعلان کر، کل ظہرین دی نماز توں بعد حذیفہ علی کوں مبارکبادی ݙیسی۔ ظہرین دی نماز توں بعد حذیفہ مسجد اچ آئے، صفاں بھردا پیا نہیں، میں صفاں چریندا چریندا خان صاحب انہائیں ڳئے جتھاں منبر پیا ہا، منبر اچ ہتھ پا کے آہدا، اے منبر، تیکوں مبارک ہووے، تیݙے مقدر وچ علی آ ڳئے۔ تیݙے مقدر اچ علی آ ڳئے۔ منبر علی دا محتاج ہے، علی منبر دا محتاج نہیں۔ آخری بات، میں لا الہ الا اللہ تہاݙے واسطے مجمع کٹھا کیتے۔ میں کہ چنڳے مجمع اچ پڑھو، فیصلہ آپ چا کرائے۔ کل ہک منبر دے اتے ݙو بھڑ ڳئے، ہݨ کم بڑا خراب ہو ڳئے۔ احترام ہے کونا۔ پیار نال ہک ٻئے کولوں منگ گھدا ٹائم، اے ساݙا تماشا نہ ݙیکھن، اے جیڑھے ٻیٹھن۔ اے منبر حسین ہے۔ کل جیندے نال زیادتی ہوئی ہے، بزرگ ہے، چٹی ݙاڑھی والا ہے۔ ہیں؟ بندے تے خوشامد کردن۔ توجہ۔ او بابا، تساں ساݙا ہر قول، فعل، کردار ساݙا تساں ݙیہدے ہو۔ اساݙی ٹور ہی ݙیہدے ہو جو ذاکر امام حسین دا منبر تے آندا کیویں پئے۔ منبر تے ذاکر آوے، تسبیح ہتھ اچ ہووے، سر تے عمامہ ہووے، تحت الحنک ولی ہوئی ہووے، آوݨ والے نوں پتہ لڳے جو حسین دا ذاکر پیا آندا ہے۔ سمجھ آئی اے؟ تریجھا گداگر کون ہے؟ بس سائیں، میں اینڈ پیا کریندا، مصائب دا جملہ تے تہاݙی جان چھوڑاں، یا علی مدد۔ تریجھے گداگر دا ناں ہے حجر بن عدی بن حاتم طائی۔ اے کتھاں حق تے ٻولے؟ ابا میݙے ݙیکھیں، میݙا ویر سوہݨا، میں تیݙے آسرے تے تاں مجلس کھڑا پڑھنا۔ اللہ گواہ ہے، توں ٻلیندیں ساݙا دل پڑھݨ تے بݨدے۔ اے کتھاں ٻولے؟ جتھاں ٻدھ آلے ݙیہاڑے جمعہ ہا۔ نامراد پڑھایا اوں اے، کاوڑے تساں میݙے اتے ٻیٹھے ہو۔ میں تاں نہیں آکھیا۔ اوں جے ٻدھ آلے ݙیہاڑے پڑھے، پچھلے آکھیا، اللہ اکبر۔ توجہ۔ خوش تھی، ماء دے پیر چمیا کر، اے پہلا خالص مذہب ہے تیݙا شیعہ دا، جیڑھا فقہ جعفریہ رکھی ٻیٹھے تے علی کوں امام منی ٻیٹھے۔ اے او مذہب ہے جیکوں اللہ آپ پسند کیتا ہے۔ ایہو فقہ جعفریہ۔ اور میں قرآن تے لکھ ݙیندا، جتنی ٻیٹھے چھوٹے وݙے پردے دار، تہاݙے تے جہنم دی اڳ وی حرام ہے۔ کوئی بندہ علی دی ولا رکھݨ والا جہنم جا نہیں سڳدا۔ یا علی انت قسیم النار والجنۃ، یا علی تو ہے جنت اور جہنم کو تقسیم کرنے والا۔ علی قیمت بھر کے جنت اللہ توں لے کے نویکلی حسین دے ناویں کرا چھوڑیے۔ قبلہ، دعا ݙیندے ٻیٹھے ہو۔ اے حذیفہ ہجر کھڑے قید خانے وچ، دربار وچ، پتر نال قید، 10 مومن۔ او جیڑھا ٻیٹھا منبر دے اتے، تہاکوں بی بی the واسطہ ہے، بھاویں ٻڈھڑے ہو، بھاویں جوان ہو، میݙا آخری جملہ ہے وے، ایکوں ضائع نہ کرائے۔ منبر تے ٻہݨ والا ہجر کوں آہدے، اوئے ہجر، ایویں سر چائے، جی۔ تیݙی موت حیات میݙے ہتھ اچ ہے۔ اگر علی علی کرݨا چھوڑ ݙیویں، قتل نہ کریساں۔ ایندے پاسے ویکھ کے آہدے، کتا زبان بند کر، توں کے چاہندا ہے میں قرآن پڑھݨا چھوڑ ݙیواں؟ اچا ہتھ کر کے سارا مجمع، سارا۔ میں قرآن پڑھݨا چھوڑ ݙیواں؟ شاید یار بھائی ون، طاہر عباس، پتر جیونی۔ میں قرآن پڑھݨا چھوڑ ݙیواں؟ اوں آکھے قتل دی تیاری کر، میں تینوں قتل کردا، تلوار ہتھ اچ آئی اس۔ تہاݙے کولوں پڑھیا لکھیا مجمع ٻیا کیڑھا ہے؟ ہیوے تے ڄٹاکے لباس ہے، لیکن ایم اے، بی اے، پی ایچ ڈی کیتی ٻیٹھے ہو۔ اے کاٹݨ والے جوڑے وچ علم نہیں ہوندا، گندے وچ لعل ہوندے۔ میݙے ݙیکھ، جیڑھے اوں آکھے میں قتل کریندا، اوں آکھے قتل کریندے، اوں آکھے ہاں، اوں آکھے پاݨی ݙے، میں وضو کر کے اڄ علی علی رڄ کے کر گھناں۔ اوں طعنہ مارے، اوں آکھے پاݨی اوہی کولوں منگ جیکوں قرآن آکھے۔ قرآن کیکوں آکھیس؟ علی کوں۔ پکی ڳالھ ہے۔ ایویں دعا دا ہتھ چایا، آسمان والے پاسے ݙٹھے، میرا اللہ، اگر پاݨی نہ آیا، لوگ آکھسن علی والے بے وارث ہن۔ میکوں پاݨی ݙے، میں وضو کر کے علی علی کرݨا ہے۔ قرآن دی قسم ہے، او کالے دے عزادارو، چار پتھر آسمان توں چلین۔ ہک اوں ویلے جݙاں ہاتھی تے چڑھے، ݙوجھا علی دے گھر دے زینت واسطے، تریجھا حارث بن نعمان فہری، چوتھا علی دی محبت اچ۔ سک ڳئے ہو؟ کھڑا کتھا ہے؟ چوتھا علی دی محبت اچ۔ ہݨ کیڑھا بندہ ہے جیڑھا نہ ٻولے؟ جیڑھا ڄاݨ ٻجھ کے حسد کیتی ٻیٹھے اوندے نال تاں بلوچ دا ٹھیکہ ہی کوئی نہیں۔ جیڑھا حقیقت دا موتی چݨݨ آئے۔ پتھر چار چرین، پہلے اتھاں ہن جتھاں ہجر ہا، پہلے غسل خانہ بݨیا ہے۔ ہک بادل دا ٹکڑا آسمان توں دربار اچ آیا ہے۔ بلوچ آ، سارا دربار خشک ہے، جتھاں ہجر کھڑا ہے اتھاں بارش پئی وسدی ہے۔ کیا پئی وسدی ہے؟ بارش۔ بندہ لڳا ڳئے۔ اوں آکھے، وے ہجر، اے تخت آلے کوں بد دعا کر، اے مر ونڄے، قتل ہو ونڄے، ساݙی قید چھٹے۔ شاہ جی، اوں آکھے، میں بد دعا نہیں کریندا۔ ہجر آکھے۔ اوں آکھے، کیوں؟ اوں آکھے، میں بد دعا کراں، اے مر ویسی، اے مر ڳیا، میں قتل نہ ہوساں۔ اگر میں قتل نہ ہوساں، میکوں علی دی محبت دا مزہ کیویں آسی؟ بس ختم۔ مجمع ہی بھریج ڳئے۔ جی، میکوں ݙس، میں کوں سفارش کریندا۔ ضرور۔ اے سارے بانی ہن ایں مجلس دے۔ سیال صاحب آیا ٻیٹھے، ٻہوں مولا دا چنڳا ذاکر ہے۔ شاہد بھائی، انہاں توں سینئر، مستان خان، اے ساݙے علاقے دا ہک ذاکر ٻیٹھے۔ ہیں، سارے کوں سݨائے۔ ٹکر بعد کھوائے، متاں سارے نکھتے ونڄو۔ اڄ کل وݙا مومن تے ٹکر ہے۔ لنگر ہائے، ٻاہروں کھڑ پچھدن، کون پیا پڑھدا ہے؟ اڄ میری ڳالھ سݨ گھن، چھوٹے ذاکر ہوندن جنہاں دا جگرا نہیں ہوندا، لنگر ہی ہوئی تے حلال ہے، جیڑھا علی نال مخلص ہے۔ علی نال اندروں دشمنی رکھے تے جا کھاسے تے حرام کھاسے۔ علی نماز اچ کوئی نہیں تے علی حاضر ناظر کوئی نہیں تے علی مظہر العجائب کوئی نہیں۔ میݙے پنج پتر ہن، ہک میݙے نال ہے، چار گھر ہن۔ اے ممبر دا میں غلاف نپی کھڑا۔ میکوں اپݨے پنجے پتریں دی اڄ تئیں سمجھ نہیں لڳی۔ کوئی چرسی ہے، کوئی بھنگی ہے، کوئی ماتمی ہے، کوئی زنجیر چلیندے۔ جݙاں میکوں پنج پتر سمجھ نہیں آندے، تیکوں علی کیویں سمجھ اچ آندا ہے؟ اے پنج انگلی برابر ہن؟ فیصلہ آپ کرو۔ نہیں؟ ذکر دی قدر کر۔ اے ٻال ٻیٹھے، نکا ایہو معصوم ٻچہ، ایہو جو اٹھی کھڑے، اے ممبر تے آ ونڄے، تیݙے ذہن اچ ہووے، ایہو حسین دا ذاکر ہے، ایں مولا دا ذکر کرنے۔ جنت تہاکوں امام حسین ݙیوݨی ہے، ذاکراں نہیں ݙیوݨی۔ اے ذاکر، اساں امام حسین دا شکریہ ادا کروں۔ میݙے پیو دے ہئی 2.5 کلے زمین۔ میں ݙاہویں تئیں پیدل ڳیا، میݙے پیریں دی جتی کوئی نہ ہئی۔ ہݨ میݙے کولوں 6 مربع زمین ہی ہے تے 50 لکھ روپے دی موٹر میݙے کولوں ہے تے 40 لکھ دی میݙے پتر کولوں ہے۔ اڄاݨی میں حسین نوں کریم نہ آکھاں؟ اے کریم نہیں؟ ابن بابے کوں جا ݙیو چا، ݙیو چا ایکوں۔ ٻہو بازی چھا ہے۔ اے پردے دار ٻیٹھن، قنات لڳی پئی ہے۔ اے سامݨے۔ اے بابا ٻہہ ونڄ، ٻہہ ونڄ ہݨ توں ہی۔ اے قنات لائی ہے انہاں کالی۔ کیوں لائی ہے؟ ایندے لاوݨ دی ضرورت کیا ہئی؟ باقی جائیں تے اساں پاکستان پھردے، دنیا ساری اچ ڳئے ہیں، قنات توں بغیر ہی کٹھے ٻیٹھن۔ اے کیوں لائی ہے مومنا کالے دے؟ اس واسطے لائی نے، ایندے وچ اوں ٻہݨا ہے جیکوں شمر بڑا ماریا۔ زخمی پاسے آلی ٻاہسی۔ نہیں ماریا؟ تساں ایمان نال ݙسو، بی بی زینب سلام اللہ کوں نہیں ماریا شمر؟ ٻولو۔ او سیدو، تساں ݙسو، اڄ امتی نہیں ݙسیندے، تساں ݙسو، تہاݙی ݙاݙی راضی ولی ہے؟ بازار شام کولوں رقیہ کولوں پچھدی ہے، ݙسا سکینہ کتھ ہے؟ امتحان نہ گھدے کر۔ اے برقع کر کے آئے، نال غازی عباس دے نوکر ٻیٹھے۔ کہیں کتے دی جرات نہیں جیڑھا انہاں دی چادر اچ ہتھ پاوے۔ گناں لے کے حکومت دے بندے بازار اچ کھڑے، متاں کوئی بدمعاش مومناں دے برقعے اچ ہتھ پاوے۔ ارمان ایہو ہے، جݙاں زینب شام ڳئی ہے، 5 لکھ بدمعاش آ۔ ماتم کر، ماتم کر۔ مستان خان، جݙاں عالیہ ڳئی ہے، انتظامیہ نہ ہا، 5 لکھ بدمعاش ہا، عالیہ دی چادر کوئی نہ ہے۔ اوکھی آئی ہے بازار اچ۔ انہاں دے سر تے برقعے ݙے ڳئی ہے کہ جیڑھا نال ٻیٹھے رنے کرو، ماتم کیتا کرو۔ ہنج نہ آوے تے بی بی زینب کولوں معافی چا منگی کر۔ میری سائݨ، میں مجلس اچ آیاں، میکوں رووݨ کیوں نہیں پیا آندا؟ کربلا توں لے کے شام تائیں بڑے معتبر ذاکر ٻیٹھن۔ کربلا توں لے کے کالے آلے شام تک ایہا ہکو سوال کریندی آئی ہے، واہ حجابا۔ ہائے آ میں زینب دا پردہ، ہائے آ میں عالیہ دی چادر۔ ملیے؟ ملیے؟ تساں ݙسو، ملیے چادر؟ ٻول، نہیں ملی؟ ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ ہک ذاکر گزرے، خورشید عباس پہوڑ، اللہ اوندے کروٹ کروٹ درجات بلند کرے۔ جملہ چھوڑ ڳئے، میکوں بڑا پیارا لڳے، میں مضمون اچ رکھے۔ ایہو جملہ کل نہ پرسوں میں لاہور پڑھے، بندے بے ہوش ہو ڳئے۔ او خورشید عباس پہوڑ پڑھدا، جیڑھا نیزے دی چونج تے آ سوکھا ہا، جیڑھی محمل اچ آئی اوکھی آئی۔ کیڑھے ویلے روسیں جیڑھے میں گھر ٹر ویساں؟ ایں نہ سمجھا کر جو میں روواں میݙا منہ ݙنگا تھیندے۔ ہک عزادار روندا پیا، ذاکر پڑھدا پیا، تے او اپݨے اکھیں تے رومال چا ݙیندا ہا۔ چوتھے امام رومال اوندا منہ توں ہٹائے، آہدے، مومن تیکوں کیا پتہ جو میری ݙاݙی بازار اچ کیویں ٹردی رہی ہے؟ بدمعاشاں کوں آہدی ہئی، چادر ݙیو میں زینب ہاں، چادر ݙیو۔ میں نوکر ہاں سردار صاحبا، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ۔ میں نوکر ہاں، ہتھ نہ جوڑ، ٻچڑے جیوݨی۔ بازار اچ آئی، میں نوکر، میں نوکر۔ ایں ذکر دا صدقہ مولا وݙا ذاکر بݨاوی۔ اساں بے داغ ذاکر ہیں، منبر تے پیا دا۔ اے اتھوں امام حسین دی ذاکری کردے آئے۔ ٻہہ ونڄ یار، ٻہہ ونڄ توں ہی۔ پر لکھائے۔ رنے کرو۔ تیݙا پتر مر ونڄے تے ساری رات منجی دا پاوا نپی کھڑا ہیں۔ تیکوں تسلی ݙیندن، بندے روٹی ݙیندن، چاہ پلیندن۔ اللہ واسطے ݙس، حسین کوں کربلا کائیں پرچایا؟ حسین کوں کائیں تسلی کرائی ہے؟ ٻولو۔ بھلا سوکھی چڑھی ہے۔ سید ہے، آل رسول ہے، بانی ہے، تݙے دار ہے، سوکھی چڑھی ہے۔ اچھا، اے تساں نمازی ٻیٹھے ہو، تہاݙا ہی نوکر ہاں، علماء پرست ٻیٹھے ہو، تہاݙا ہی نوکر ہاں، جیڑھے ولایت والے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ چلو ٹھیک ہے، مجمع ٹھیک ہے، ولایت والا۔ تہاݙے وچ کوئی سید ہے تاں ہتھ کھڑا کرے۔ ہک، ݙو، اے ڈھیر سید ہے، سید ہے۔ ابا توں میکوں ݙس۔ اے سپیکر والا ہی سید ہے، توں ہی سید ہے۔ جیویں تیݙی ݙاݙی اٹھ تے چڑھیے پڑھاں۔ سݨ گھنسن۔ پہلے میکوں ہک ڳالھ دا جواب ݙیو، کوئی بھیݨ بھرا دی لاش تے آوے، کالے آلو ایمان نال ݙسو، اوں بھیݨ دے ہتھ وچ رسی ہوندی ہے؟ ٻولو، ٻولو۔ ملنگ، تیکوں آ۔ پہلی قیدݨ اے بلوچ آ بی بی زینب، جیندے ہتھ وچ رسی آئی، بھرا دی لاش تے آئی اے۔ اڄ مردے ہو تاں مر ونڄو۔ جیڑھے ویلے زینب چڑھی اے بلوچ آ سید آ، 10,000 بدمعاش نچدا پیا ہا، زینب چڑھدی پئی اے۔ ہݨ بی بی آہدی اے، قرآن پڑھ، میکوں بدمعاش ویڑھ ڳئے۔ حوصلہ، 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 حوصلہ۔ ویݨ کراں۔ بڑی عبادت ہو ڳئی، اللہ طاہر دی زندگی کرے۔ مولا دے ذاکر وسدے رہن۔ میݙی اماں، او جیڑھا پردے وچ روندیاں ٻیٹھے ہو، اماں تساں ونڄ کے بی بی زینب دا شکریہ ادا کرائے، میݙا بھیݨی۔ اماں توں جو روندی ٻیٹھی ہیں، نہ تیکوں شمر نیزے مارین، نہ شمر تینوں پتھر مارین۔ میݙی اماں، میکوں اڄ دے ذکر دی قسم ہے، جیڑھے ویلے زینب رووے ہا، شمر نیزے مریندا ہا۔ آہدا باغی دی بھیݨ رو نہیں، سݙ عباس۔ حوصلہ بھائی، حوصلہ، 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 حوصلہ۔ شام آئی اے، کوفے آئی اے۔ زاہد بھرا، 4 منٹ دے بعد تیکوں منبر ݙینا۔ اے جڑ ڳئے نہیں رووݨ تے اڄ۔ جی۔ ابا میں نوکر ہاں۔ ابا کیوں ہتھ ٻدھ کے پیا آہدیں؟ میں غلام ہاں، تیݙی جتی دا ہی نوکر ہاں۔ اچھا، میکوں ہک ڳالھ دا جواب ݙیو، سارے ٻچے میݙے ݙیکھو۔ تہاکوں بی بی the واسطہ ہے، میݙے ݙکھائے۔ آ ونڄ بھائی، آ ونڄ میݙا ویر۔ آ، تیݙے ٻچڑے جیون۔ ہک ڳالھ دا جواب ݙیو، مولا دا عزادار آ ڳئے، میکوں ݙسو کوئی پردے دار ہے جیڑھی بازار اچ ٻہہ کے ٹرے؟ ٻہہ کے ٹرݨ والی ہک تے ݙکھا چا۔ ہے؟ ہیں؟ او تیݙے ٻچڑے جیون، او تیݙے پتر جیون۔ ہے؟ زینب آئی ہے کوفے دے بازار اچ۔ بدمعاش نچدے پئے ہن۔ مستان خاں، شالا جیوو ذاکر سارے مولا دے۔ ٻہہ ونڄ یار، ٻہہ ونڄ میݙا پتر۔ مختیار خاں، 4 دے 4 منٹ میں بھرا تیݙے پڑھݨے، ممبر حوالے بھراویں دے۔ اے کھڑے ہوئے عزادار ہی جیڑھے پاݨی کھڑے پیندن، انہاں واسطے، تہاݙے واسطے۔ آ میݙی شام دی تھکی ہوئی بی بی، ایں مجمع کوں دعا ݙے، پردے داراں کوں دعا ݙے۔ جیڑھے ویلے زینب آئی ہئی کوفے دے بازار اچ، 5 لکھ بدمعاش آ، بی بی آہدی ہے، سجاد میں زینب، بدمعاش لوگ ہن، میری چادر کائی نہیں۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے زینب آئی ہئی، قسم چا لے مختیار، میݙو ݙیکھ، زینب ڳلی اچ ٻہہ ڳئی، آہدی ہے، سجاد، ہݨ نہیں ٹردی، آ میݙی پیکی ڳلی ہے، اتھائیں میں حبیبہ نوں قرآن پڑھیندی رہی ہاں۔ حوصلہ، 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 حوصلہ۔ بسم اللہ۔ آہدی ہے، سجاد، ایہا میری پیکی ڳلی ہے، میں اتھائیں قرآن پڑھایا ہے۔ چا وا قرآن، جیڑھے بی بی ٻیٹھی ہے، رش ودھ ڳئے۔ اللہ گواہ ہے، سجاد پیو دی سانگ تلے آیا ہے۔ کنڈ توں چولا چا کے آہدے، بابا، میں بیمار ہاں۔ بہنو آکھ بازار ٹرے، مینوں شمر مریندے۔ حوصلہ بھائی، حوصلہ، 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 حوصلہ۔ بس آخری ڳالھ۔ بی بی آہدی ہے، سجاد، او ٻچے میݙو ݙیکھو نوجوانو، میݙا سکا بھرا آیا ٻیٹھا ہے، ممبر گواہ ہے۔ جیڑھے بی بی آہدی ہے، سجاد، میں نہ ٹردی، میں اتھائیں حبیبہ نوں قرآن پڑھایا ہے۔ کالے آلے آؤ، جیڑھے حبیبہ دا ناں چایا ہے، حبیبہ دیاں دھیاں برقعے لہائن، آہدن قیدݨ اللہ دا ناں ای بازار اچ، ساݙی ماں دا ناں نہ چا، ساݙی ماں زینب کولوں قرآن پڑھدی رہی ہے۔ آہدی ہے، تساں کون؟ آہدن حبیبہ دیاں دھیاں ہے۔ آہدی ہے، جلدی گھر لڳیاں ونڄو، ماں نوں آکھو کوئی عرب دی قیدݨ ہے، جیڑھی آہدی ہے، چادراں لہہ آ، چادراں لہہ آ، جیڑھیاں ذمے لایا ہے۔ اللہ گواہ ہے، دھیاں بھڄدیاں آئیاں۔ ماں کوں آہدن، اماں، کوئی قیدݨ ہے، جیڑھی آہدی ہے، میں حبیبہ نوں قرآن پڑھایا ہے، اونوں آکھو چادراں لہہ آوے۔ اللہ گواہ ہے، حبیبہ برقع لہایا ہے۔ آہدی ہے، دعا منگو شالا زینب دا خیر ہووے۔ چادراں تاں مینوں زینب آکھیا ہے۔ اللہ ڄاݨے بازار اچ کون ہے جیڑھی آہدی ہے، چادراں ݙیو، میں زینب۔ تیݙا پتھر دا دل ہے جو نہ رووے۔ عمامہ لہا، عمامہ لہا۔ بھڄدا تاں ہے، مصائب واسطے قدر کیتی ہئی۔ ہݨ ہک جملے دی اجازت ݙے۔ ݙو بابا ہیں بزرگ، آئی ہے بازار چادراں لے کے۔ جیڑھے ولایت رکھدے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ اللہ گواہ ہے، حبیبہ چادراں مختیار لے آئی ہے۔ آہدی ہے، قیدݨ، اللہ واسطے ݙسا، تیݙا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، میݙا وطن مدینہ۔ آہدی ہے محلہ کیڑھا ای؟ آہدی ہے بنو ہاشم۔ آہدی ہے جیندے کولوں میں قرآن پڑھیا ہے، اوندا گھر مدینے وے۔ اللہ واسطے ݙسا، زینب نوں ڄاݨدی ہئی؟ بی بی آہدی ہے حبیبہ سنڄاݨ، او میں زینب آں، او میرے بھرا مارے ڳئے، او میرا گھر برباد ہو ڳیا ہے۔ ہک آخری بات۔ توں سید ہیں، سید ہیں، اٹھی کھڑ، اٹھی کھڑ، میرے جگر اچ اڳ ٻل ڳئی ہے۔ توں ہی میکوں اجازت ݙے۔ توں ݙسا جیویں زینب بازار اچ آئی ہے، پڑھا۔ ہݨ ٻہہ ونڄ میݙا پتر، تینوں بی بی the واسطہ ہے، میݙے ݙیکھو ٻچے جوانا، 4000 بدمعاش عورت آئی، جنہاں دے پیراں وچ گھنگھرو ہن، اڳوں عورتاں جھمر مریندیاں ہن، پچھوں زینب ٹردی آئی، آہدی آئی قرآن پڑھ میں زینب آں۔ آ مینوں جی ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ جیڑھی آہدی آئی قرآن پڑھ میں ویر، آ مینوں بدمعاش ویڑھ ڳئن۔ آ میری جی بابا، میں نوکر ہاں، تیݙے ٻچڑے جیون، تیݙے پتر جیون۔ جیڑھے آکھے سی میں زینب ہاں، اللہ گواہ ہے حبیبہ دی ہے، جے توں زینب نہ ہویو، میں تینوں قتل کریساں، جنہاں ماتم کرݨا ہے۔ بی بی آہدی ہے جیویں دل آہدا یزوا، چھوٹی دھی نوں حبیبہ آکھیا ہے، جلدی کر ونڄ قرآن لے آ۔ او لے آ جیڑھا زینب کولوں پڑھدی آئی۔ اڄ پچھدی آئی کیڑھی ہے زینب؟ اللہ گواہ ہے قرآن طواف کیندا ہے۔ ورقے ورقے وچوں آواز آئی، ایہا زینب آئی، ایہا علی دی۔